دوستو، مزید اس قسم کی اچھی اچھی ویڈیوز دیکھنے کے لیے ہمارا یوٹیوب چینل ساجد سرائیکی ولاگ کو سبسکرائب کریں۔ شکریہ۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنا سارے دوست احباب ٹھیک ہوسو، میں وی ٹھیک ہاں۔ ہسدے رہو، وسدے رہو، شاد رہو، آباد رہو۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، اڄ رمضان شریف دا چوتھا روزہ ہے تے اݙوں رمضان دا پہلا جمعہ ہے۔ تے اڄ آپاں ڄلدے پئے ہیں سئیں حضرت مولانا شاکر قاسمی صاحب کنے، انہاں دی مسجد ڄل تے آپاں جمعہ نماز پڑھدے ہیں۔ تہاکوں ڄل تے اتھائیں جیڑھا نا ول انہاں دا بیان وی سݨنے ہیں کہ اڄ رمضان اتھائیں ڄلدے پئے ہیں۔ مزہ آسے، تساں نال رہسو، کیونکہ تہاکوں پتہ تاں ہے یار، رمضان دا مہینہ ہے، افضل مہینہ ہے۔ اے بار بار کائنی آوݨا، سال دے وچ ہک دفعہ، ہک دفعہ ہی آندا، ہک مہینہ ہے ایندا۔ تاں اللہ پاک آپاں کوں ایں رمضان شریف دی قدر، احترام کرݨ دی توفیق ݙیوے۔ تاں انشاءاللہ آپاں ڄلدے پئے ہیں، تاں ڄل تے ول تہاکوں بیان سݨویندے ہیں شاکر قاسمی صاحب دا۔ رمضان کنوں فائدہ نہیں پیا اٹھیندا، نہ رمضان دی تراویح دی توفیق نصیب ہے، نہ جناب والا قرآن دی تلاوت دی توفیق نصیب ہے، نہ جناب والا ذکر اذکار نصیب ہے، نہ روزے دن قریب آندے۔ مسلمان اندر آ، ہیں رمضان دا احترام کر، ہیں رمضان دی قدر کر گھن، رمضان دے روزے رکھ۔ فرمایا ہک بندہ رمضان دا ہک روزہ رکھے، فرمایا غیر رمضان دے، فرمایا جناب والا پورے سال دے روزے رکھیندا رہ ونڄے، رمضان دے ہک روزے دے ثواب دے برابر نہیں تھی سڳدا۔ کتنا بڑی فضیلت ہے رمضان المبارک دی۔ آکھو رمضان، آکھو اللہ دا مہمان ہے، اللہ دے مہمان دی قدر کر گھن، اللہ دے مہمان دا احترام کر گھن۔ مسلمان اڄ میں ݙیہدا وداں، سرعام ہوٹلاں تے چہیں وی چلدیاں پن، سرعام روٹیاں وی چلدیاں پن، سرعام دعوتاں وی اوویں چلدیاں ودن۔ اللہ دی قسم، ہک زمانہ ہا جݙݨ کافر وی ہیں رمضان دا احترام کریندے ہن، جݙݨ سکھ وی ہیں رمضان دا احترام کریندے ہن، اوئے ہندو وی ہیں رمضان دا احترام کریندے ہن۔ لیکن پتہ نہیں مسلمان کوں کیا تھی ڳئے، غفلت دی چادر تاݨ کے سم ڳئیں۔ آ جا، آ جا، ذرا روزے وی رکھ گھن، آ جا، رب دی رحمت جناب والا۔ حدیث پاک وچ آندے، جیڑھے ویلے رمضان دی پہلی رات شروع تھیندی ہے، فرمایا مسلمان ایݙوں، فرمایا جناب والا قرآن دی تراویح دے اندر قرآن سݨدے کھڑے ہوندن، تراویح دے اندر کوئی پڑھدا کھڑا ہوندے، حافظ قرآن پڑھدا نظر آندے، پچھاں مقتدی سݨدے کھڑے ہوندن۔ فرمایا ہیں رات دے وچ اللہ تبارک و تعالیٰ دی رحمت پہلے آسمان دے اتے آ ویندی ہے۔ فرمایا جیڑھے ویلے پہلے آسمان دے اتے اللہ دی رحمت آندی ہے، فرمایا اللہ دی رحمت دی طرفوں اعلان تھیندا کھڑا ہوندے۔ فرمایا او نبی دا کلمہ پڑھݨ والیو، هل من سائل فأعطيه۔ ہے کوئی میں خدا کولوں منگݨ والا، میں خدا ݙیوݨ واسطے تیار ہاں۔ ہے کوئی میں خدا کولوں بخشش طلب کرݨ والا، میں بخشش کرݨ واسطے تیار ہاں۔ هل من تائب فأتوب له۔ ہے کوئی بندہ میں خدا کولوں مغفرت طلب کرݨ والا، بخشش طلب کرݨ والا؟ اللہ دی قسم، خدا کوں معاف کرݨ واسطے کوئی پیسہ نہیں چاہیدا۔ اللہ اے نہیں آہدا میرے کول زمیناں گھن کے آ، اللہ نہیں آہدا جو میرے کول سونا گھن کے آ، میرے کول چاندی گھن کے آ، میرے کوں رقمیاں دی لوڑ ہے۔ آکھو خدا بے نیاز ذات ہے، اونکوں رقمیاں دی لوڑ نہیں، اونکوں پیسیاں دی لوڑ نہیں، اونکوں دینار تے درہم دی لوڑ نہیں۔ آکھو خدا کوں جناب والا تیری کوئی چیز دی لوڑ نہیں۔ اللہ معافی واسطے کیا منگدے وے؟ اللہ معافی واسطے کیا چا کے آواں؟ اللہ فرمیندن، ہک دھڑکدا ہویا دل گھن کے آ، ٻیا اکھاں دے وچوں آنسو دے قطرے وہیندا۔ میں خدا دی دربار دے اندر آ کے تیری اکھاں دے وچوں آنسو دے جیڑھے ویلے قطرے نکلسن، فرمایا قطرے دا نکلݨ تیری اکھ دے وچوں دیر ہے۔ فرمایا میں خدا دی رحمت دی جناب والا، میں خدا دی رحمت والی ہوا دے چلݨ دے وچ کوئی دیر نہیں۔ فرمایا تیری اکھ دے وچوں قطرے نکلسن، ایݙوں میں خدا تیری بخشش دا اعلان کریساں۔ سبحان اللہ۔ اللہ تاں ٻیٹھن انتظار دے وچ، کوئی بندہ آوے، میں خدا کولوں معافی منگے۔ لیکن مسلمان اڄ خدا دی رحمت توں دور تھی چکے، خدا دی طرفوں نازل تھیوݨ والی برکت کولوں منہ موڑی کھڑے۔ برکت دا مہینہ وی ہے، رحمت دا مہینہ وی ہے، بخشش دا والا اہتمام ہے، قرآن دی تلاوت دا اہتمام ہے، ذکر اذکار دا اہتمام ہے، باقی سارے اعمال چوتھے نمبر تے۔ اے چار کم رمضان دے احترام دے اندر شامل ہن۔ اپݨا وقت بچا، اپݨا وقت قیمتی بݨا۔ اللہ دی قسم اڄ موقع ہی، ول پتہ کوئی نہیں، دنیا دے کم دھوکا ہن۔ اے پتر وی کریسن، اے دھیاں وی کریسن، اے رشتہ دار وی کریسن، اے بھرا وی کریندے رہ ویسن، لیکن اے نہ سمجھیں جو میݙے بغیر اندھارا ہے، میݙے بغیر دنیا نہیں چلدی۔ او تیݙے بغیر کیویں اندھارا ہے؟ وݙے وݙے لوک ہن، آہدے ہن، ساݙے بغیر ملک نہ چلسے، ساݙے بغیر وستیاں دا نظام نہ چلسے، ساݙے بغیر شہراں دا نظام نہ چلسے۔ ونڄ قبراں دے اندر سم ڳن، او مٹی دے اندر مل ڳن۔ انہاں دے زباناں کوں مٹی کھا چکی ہے، انہاں دے جسم دے انگ انگ جدا تھی چکن، پیر جدا تھی چکن، ہتھ جدا تھی چکن، زبان کوں کیڑے کھا چکن، اکھاں جدا تھی چکن، جسم دے انگاں کوں مٹی لڳ چکی ہے۔ لیکن اللہ دی قسم ہے، خدا دا جہان کل وی چلدا پیا تے خدا دا جہان اڄ وی چلدا پئے۔ آکھو، اوندا جہان ہے، چلاوݨا اوں ہے۔ کہیں چلاوݨے؟ ٻول چا ذرا۔ اوندا جہان ہے، چلاوݨا وی اوں ہے، کھواوݨا وی اوں ہے، پلاوݨا وی اوں ہے، نفع دا مالک وی او، نقصان دا مالک وی او، ہر کم دا مالک تے خالق آکھو اللہ ہے، تے چلاوݨ والا وی اللہ ہے۔ آکھو چا نا، کون ہے؟ کون ہے؟ ساری کائنات دے نظام کوں چلاوݨ والا کون؟ بݨاوݨ والا کون؟ او جیندا قبضہ قدرت سارے جڳ تے ہے، او کون ہے؟ آکھو چا اللہ۔ دل نال آکھو چا اللہ، اللہ۔ ول پڑھ چا، حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ، نور محمد صلی اللہ، لا الہ الا اللہ۔ ذرا گونج آوے لا الہ الا اللہ دی۔ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ، نور محمد صلی اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اول آخر ہے اللہ، ظاہر باطن ہے اللہ، جسم میں جان میں ہے اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ وے نیک نصیب جنہاں دے ہوندے، تے بݨ ویندے نیک سبب۔ دل نوں صاف کر چا بندہ، متاں مل پووی وت رب۔ نہ تھیندے بگے، تے توڑے 100 مݨ سوہا بݨ لئیے۔ منافق دا دل پاک نی تھیندا، توڑے لکھ قرآن سݨائیے۔ ہک واری اللہ دے ناں دی ضرب لا چا تے ڳالھ مکاواں۔ پڑھو چا، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، نور محمد صلی اللہ، لا الہ۔ دعا ہے اللہ تعالیٰ تہاکوں میکوں مردیں وقت وی او کلمہ۔